جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ملتان توں سرائیکی پارٹیاں نے وسیب یاترا آگاہی مہم دے حوالے دے نال ہک سفر شروع کیتا۔ او سفر ملتان توں شروع تھیا، شجاع آباد، بہاولپور اور ایویں تھیندا تھیندا ایں ٹائم اساں کوٹ مٹھن شریف دی دھرتی تے موجود ہیں۔ خواجہ غلام فرید کوریجہ صاحب ساڈے نال موجود ہن، اللہ رب العزت انہاں کوں سلامت رکھے۔ اور انہاں کول جاندے ہیں کہ ایہہ جیہڑا سفر ہے آگاہی مہم والا، ایندے نال وسیب دے لوگاں کوں کیا پیغام ویسی، کیونکہ ساڈا ایہہ خطہ ہمیشہ مشکلات دے وچ رہیا ہے۔ ساڈا مزدور پریشان ہے، ساڈا کسان پریشان ہے اور اتھوں دے نینگر پریشان ہن۔ کیا آہدن، جاندے ہیں انہاں دے کولوں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سائیں، میں تہاڈے چینل کوں خراج تحسین پیش کردا کہ انہاں دا بڑا رول ہے جیہڑا ہے، سرائیکی موقف کوں بڑا اجاگر کریندے پیو۔ سرائیکی صوبہ خطے دے عوام دا آئینی حق ہے، جیویں سندھ ہے، بلوچستان ہے، خیبر پختونخوا ہے، پنجاب ہے، ایویں آئینی صوبہ خطے دے عوام دا حق ہے۔ اور بیداری واسطے جیہڑا ہے، جیہڑے دوست نکھتے ہن اور کوشش کریندے پن کہ بھئی قوم کوں بیدار کیتا ونجے۔ اساں سمجھدوں کہ سیاسی بیداری دی وی بہوں ضرورت ہے اور ایندے اتے ول کہیں بئے فورم تے گالھ کریسوں۔ اور جیہڑا ہے، پاکستان دی تکمیل، پاکستان دا جیہڑا ہے وفاق اوں ویلے مضبوط تھیسی جیہڑا اتھاں سرائیکیں کوں حق ملسن۔ اور جیہڑی ملک اچ عدم استحکام ہے، چھوٹے صوبے، سندھ، بلوچستان اور خیبر پختونخوا اچ ہمیشہ جیہڑا ہے، تشویش رہ ویندی ہے، بے چینی رہ ویندی ہے۔ اوندی بنیادی وجہ وی پنجاب دا جیہڑا ہے وڈا ہجوم ہے اور مقبوضہ سرائیکستان دے ناجائز قبضے دی وجہ کروں جیہڑا ہے، ڈس بیلنس ہے۔ اور اساں ایسا پاکستان چاہندوں جتھاں جیہڑا ہے، اتھاں رہن والے سندھی، بلوچ، پشتون، سرائیکی اور پنجابی اقوام کوں مساوی حقوق حاصل ہون اور جیہڑا ہے اتھاں رہن والے جیہڑے ٹیز ہن کہ بھئی جیہڑا ہے، انہیں کوئی جیہڑا ہے، چاہے ایہہ ایشو جیہڑا ہے ایہہ ہکو ہے، چاہے مظلوم زبان دی بنیاد تے ہووے یا مذہب دی بنیاد تے ہووے یا جنس دی بنیاد تے ہووے، بیسکلی جیہڑا ایہہ سیم کیس ہے۔ تے جیہڑا ہے، پنجاب دا وڈا ہجوم جیہڑا پاکستان دے سارے سسٹم کوں ڈیمیج کیتی ونجے۔ لہذا سرائیکی خطے دے لوگ جو جدوجہد کریندے پن اور صوبے دے قیام واسطے، ہیں خطے دے سیاسی حقوق واسطے، ایں کنوں بیا کوئی بہتر حل کوئی نہیں۔ اور ہن جو قافلہ نکھتا ودے بیدار کرن واسطے، انشاءاللہ تعالیٰ اینکوں ضرور کامیابی تھیسی۔ اور مزید جیہڑا ہے، ایندے واسطے جیہڑے اگلے مرحلے ہن سیاسی فورم۔ خواجہ صاحب، میں ڈو سوال کریساں تہاڈے نال کہ تساں ہمیشہ ایں خطے دی گالھ کیتی ہے، ایں خطے چ رہن والے لوگاں دی گالھ کیتی ہے۔ جیویں قافلہ سفر کریندا پئے، اگر تساں انہاں دے کٹھے ہووا تاں یقیناً زیادہ، کیونکہ تہاڈے پرستار وی ہن، تہاڈے نال تہاڈے چاہن والے وی ہن، تہاڈے نال عقیدت وی لوگ کریندے ہن۔ اور ایں دھرتی دے لوگ تاں صوفیاء کرام دے منن والے لوگ ہن، اولیاء کرام دے منن والے لوگ ہن۔ میں سمجھدا کہ ایں قافلے دے وچ اگر سپہ سالار تساں ہووا تاں زیادہ اثر ہووے۔ ڈیکھو، گالھ سنو، گالھ سپہ سالاری دی نہیں ہوندی، گالھ ہوندی موقف دی۔ گالھ ایہہ ہے جو بھئی قوم دے حقوق واسطے کوئی وی گالھ کریندا پئے تاں او مقصد اصل تاں حقوق اجاگر تھیندے پن نا۔ تاں ایندے کوئی فرق نہیں جو بھئی جیہڑا ہے، ہک موومنٹ چلدی پئی ہے بیداری دی، چاہے او ملتان توں چلے، چاہے او ڈیرہ اسماعیل خان توں چلے، چاہے او چلے ساہیوال توں چلے، چلدی پئی ہے۔ اساں جیہڑا ہے کوٹ مٹھن چلے، اساں ویلکم آہدوں۔ اور ایہہ موومنٹ چلدی رہ ویسی، ایہہ مظلوم لوگیں دی تحریک ہے۔ اور جب تک کامیابی نہیں ملدی، ایہہ جستجو جاری رہ ونجے۔ اساں پاکستان وچ تمام مظلومیں دے نال ہوں، چاہے او زبان دی بنیاد تے ہن یا مذہب دی بنیاد تے یا جنس دی بنیاد تے۔ سر، آخری سوال میں کریساں کہ ہمیشہ 72 سالاں توں ساڈے قوم پرست ایں خطے دی خاطر، ایں دھرتی دی خاطر جدوجہد کریندے پن۔ جڈن وی اتھوں دے وسیب زادیاں نے، وسیب دے پتراں نے کوئی ہک کوشش کرن دی کوشش کیتی ہے، ہک اچھا قدم چاتا ہے، تے ساڈے اتھوں دے جیہڑے، مطلب وڈیاں پارٹیاں دے لوگ ہن، جیہڑے MNA، MPA ہن یا جیہڑے وزیر مشیر ہن، انہاں نے اوں، مطلب موقع کوں ہائی جیک کرن دی کوشش کیتی ہے۔ کیا آکھسو ایندے بارے؟ ڈیکھو، گالھ سنو، میں ایں ٹاپک تے نہ کرنا چاہندا ہاں گالھ، لیکن تساں کوئسچن کیتے تے میں او کریندا پیاں۔ میں سمجھداں وڈی پارٹی جیہڑا ہے اوہ سرائیکی ہے۔ پاکستان وچ 33% آبادی سرائیکیاں دی ہے، 3.4% بلوچ ہن، انہاں دی پارلیمانی پارٹی ہے۔ ایویں پشتونیں دی وی ہے، سندھیں دی وی ہے، اور ایم کیو ایم وی ہے، پنجاب دی وی ہے 15%۔ اساں سب توں وڈے جیہڑا ہے حجم اور سٹیک ہولڈر اساں ہوں، اور 33% ساڈی آبادی ہے، 4 کروڑ سرائیکی ووٹر ہے۔ اگر ایہہ ووٹ دا صحیح استعمال کرن اور پارلیمنٹ لوگوں کوں بھیجن تاں ایہہ نواز شریف، عمران خان یا بلاول زرداری کنوں ایہہ وڈے سٹیک ہولڈر ایہہ آپ ہن۔ اگر انہاں دا قد ودھیا کھڑے تے سرائیکی ووٹ دا استعمال کر تے کریندے پن۔ اگر جیہڑے ویلے سرائیکی خطے دا ووٹر جیہڑا ہے، اگر ووٹ فار سرائیکستان دا استعمال کیتا تے ول اوہ ضرور جیہڑا ہے مقصد ہے انہاں دے قد کاٹھ جیہڑا ساکوں کیپچر کریندے پن، نہ کر سکسن۔ خواجہ صاحب، آخری گال کریساں، ہن آون والے الیکشن دے وچ ساڈیاں پارٹیاں، ساڈے قوم پرست اور سرائیکی وسیب دے جیہڑے وسیب زادے ہن، وسیب دا درد رکھیندے ہن، انہاں دی وی کوشش ہے۔ قوم کوں کیا پیغام ڈیسو کہ آون والے الیکشن دے وچ ووٹ دا استعمال کیویں کرن اور کیا سرائیکی لوگ جیہڑے ہن الیکشن وچ کامیاب تھی سکسن یا کائنا؟ ڈیکھو سئیں، گال ایہہ ہے کہ تساں ایہہ ڈیکھو کہ ایں وقت دیوبندی مسلماناں دی جیہڑا ہے جماعت موجود ہے، جمعیت علماء اسلام، بریلوی مسلماناں دی جیہڑا لبیک اور جمعیت علماء پاکستان ہے، شیعہ مسلماناں دی وحدت المسلمین ہے اور سندھیں دی پیپلز پارٹی ہے، اپنا کراچی دی متحدہ قومی موومنٹ ہے، بلوچیں دی جیہڑا پارلیمانی پارٹی ہے، پشتونیں دی جیہڑا ہے عوامی نیشن پارٹی وی ہے، ایہہ اپنا موجودہ عمران گورنمنٹ وی ہے اور اے این پی وی ہے، عمران خان وی پشتونیں نمائندہ ہے، پنجابیں دی جیہڑا مسلم لیگ نون ہے اور سرائیکی خطہ ووٹ منتشر ہے۔ اگر اساں انہاں کوں تیار کروں، فی الحال جیہڑا ہیں بنیاد تے وی ساکوں تیاری کرنی چاہیدی ہے کہ بھئی اساں چار آپشن ہوسن، ہک طرف ہوسی نواز شریف، ہک طرف ہوسی بلاول زرداری، ہک طرف ہوسی عمران خان، چوتھا آپشن ہے جیہڑا سرائیکستان بل۔ سارے قوم پرستاں کوں قائل کرنا چاہیدا بھئی چلو کوئی پارٹی دی انفرادی مہم نہ چلاؤ تے اجتماعی طور تے گال تھی بھئی سرائیکستان بل دے حامی امیدوار اساں ہر حلقے بھیجیسوں، اوہ جیہڑی شکل وچ ہوسی، الائنس دی شکل یا ایڈجسٹمنٹ دی شکل ہے، تساں اوکوں کامیاب کرو۔ لوگاں دی ذہن بناون دی ضرورت ہے، اگر ذہن بن گئے تاں ضرور کامیاب تھی ویسوں۔ جی خواتین و حضرات، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ قافلہ روانہ تھیا ملتان شریف توں، سرزمین اولیاء کرام توں، اور پورے وسیب دے وچ ہر جگہ تے ونج کے اپنا پرچار کیتا، حقوق دی گال کیتی، حق دی گال کیتی، اور اوہ گال کیتی کہ جیہڑیاں ساڈیاں نسلاں مطلب ایندے وچ کس گئیاں، پس گئیاں، کیونکہ ہمیشہ پاکستان دے وچ اگر حق نہیں ملا تاں وسیب زادے کوں نہیں ملا۔ ہمیشہ سرائیکی وسیب دے وچ کسان پریشان رہیے، مزدور پریشان رہیے۔ ناظرین، اساں لمحہ بہ لمحہ تہاکوں ایہہ تمام مناظر ڈکھیندے پئے ہیں۔ جھوک ٹی وی کوں ڈیہدے رہسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ بہت شکریہ، شکریہ سئیں۔ منظور خان، چاہ دا یار، چاہ دے۔